جئي جهوليلال دوستو، اڄ اسان ٺاهينداسين انبن جو مربو. چٽپٽو سو انبن جي سيزن اچي وئي آ ته هر گهر ۾ ٺهندو آهي مربو ته اچو شروع ٿا ڪيون پيا. جئي جهوليلال دوستو، مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آهي جنهن تي مان Sindhi recipe, Sindhi culture, Sindhi tradition, اسان جا ڏڻ وار، ڏڻ وارن تي ٿيڻ وارا کاڌا سڀ مان ان تي اپلوڊ ڪندي آهيان اهو به سنڌي لينگويج ۾ جيئن اسان جي سنڌيت اسان جي سنڌي ٻولي اڳيان وڌي اور گهر گهر تائين پهچي. ته ويڊيو ضرور ڏسجو پسند اچيو ته لائيڪ شيئر اور سبسڪرائيب ضرور ڪجو پنهنجي مائٽن اور دوستن تائين اهي ويڊيو ضرور پهچائجو جيئن ڪنهن کي اگر ضرورت هجي ته ان تائين اهو ويڊيو پهچي. اچو ته مربو هاڻي ٺاهيون ٿا پيا. هي ميجرمينٽس جيڪي مان اسڪرين تي ڏنيون آهن اهي هڪ ڪلو انب جي حساب سان آهن هڪ هڪ شيء مان مينشن ڪئي آهي. مربو ٺاهڻ لاء اسان طوطاپورين انبڙين جو استعمال ڪندا آهيون. ڪچيون انبڙيون هڻڻيون آهن، انهن کي چڱي طرح ڌوئڻو آهي. ڌوئڻ کان پوء انهن کي اگهي وٺنداس. اگهڻ کان پوء اسان انهن کي ڇلينداسين ۽ پوء ڦارن ۾ انهن کي اسان کي ڪٽ ڪرڻو آهي. انبن جي سيزن آهي ته ان ۾ انبڙيون به ڀرپور ملنديون آهن ته طوطاپوري انبڙين مان مربو جيڪو آهي هر گهر ۾ ٺهندو آهي. هن ۾ مان ڪچين انبڙين جو استعمال ڪيو آهي پر جام ماڻهو پڪل انبڙيون به استعمال ڪندا آهن ان جو ويڊيو مان پهريون اپلوڊ ڪري چڪي آهيان ان جي لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وجهندس ته ضرور چيڪ ڪجو. ڏسو انبڙين کي مان ڇلي ورتو آهي ان کان پوء هاڻي اسان انهن کي ڪٽينداسين. توهان چاهيو ته ڪدوڪش ڪري به ان جي کٽائڻ ٺاهي سگهندا آهيو مربي فارم ۾. پر اسان کي هتي مربو پيسز وارو ٺاهڻو آهي ته هن طرح ڏسو ٻن ٻن انچن جي لينٿ ۾. اسان انبڙين کي ڪٽينداسين ننڍيون ننڍيون ڦارون ڪري چهري ڦلڪي سان آلو جي پراٺي سان اهو کائڻ ۾ ڏاڍو بڙيا لڳندو آهي اهڙي نموني سڀ انبڙيون اسان ڪٽي وٺنداس هاڻي کڻنداسين هڪ وڏي سپري ان ۾ وجهنداسين اسان کنڊ. هتي مان 4 ڪلو انبڙيون کنيون آهن. هڪ ڪلو انبڙين تي منو ڪلو کنڊ پوندي آهي. هتي مان اڍائي ڪلو کنڊ وجهي رهي آهيان. جيئن مان اسٽارٽنگ ۾ ٻڌايومانو مان ميجرمينٽ جيڪا آهي هڪ ڪلو انبن جي حساب سان يعني انبڙين جي حساب سان ڏني آهي اسٽارٽنگ ۾ توهان اهو ئي فالو ڪجو. مان چئن ڪلن انبڙين جو ٿي ٺاهيان ته ان ۾ هڪ گلاس پاڻي وڌو آهي. ڪائي ڪائي انبڙي منهنجي رسيل آهي هتي ان ڪري مان هتي اڍائي ڪلو کنڊ کنئي آهي. هونء ڪلو جي حساب سان جيئن مان ٻڌايو منو ڪلو کپندي ته ان جي حساب سان اسان کي هتي 3 ڪلا کڻڻ کپن پر مان هتي اڍائي ڪلو کنئي آ. ان ۾ وجهنداسين وڏا ڦوٽا چئن کان پنج کولي ڪري وجهڻا آهن. تيج پتا اٺن کان 10. ڪارا مرچ ٻه چمچا، ننڍا ڦوٽا ڏهن کان 12، جيرو ٻه چمچا، لوڻ وجهنداسين ان ۾ اسان ٻه چمچا، ڪوانٽٽي وڌيڪ آهي انبڙين جي ان جي ڪري ڪشميري ڳاڙها مرچ وجهنداسين لڳ ڀڳ 4 چمچا. ان کي چڱي طرح مڪس ڪنداسين جي کنڊ پگهلجي. چڱي طرح مڪس ڪرڻ کان پوء ان کي رکنداسين اسان گئس تي. گئس تي جڏهن مان رکنداسين ته اسان کي باهه کي تيز رکڻو آهي، گهٽ باهه تي نه رکنداسين ان کي. اگر گهٽ باهه تي مربي کي ٺاهبو آهي نه ته مربو جيڪو آهي پڪو ٺهندو آهي. ان ڪري اسان ان کي تيز باهه تي رکندا آهيون. چڱي طرح مڪس ڪرڻ کان پوء ان ۾ وجهنداسين انبڙيون جيڪي اسان ڪٽي رکيون هيون سين. جي مان ٻڌايومانو هتي مان ڦارون ڦارون ڪٽيون آهن توهان چاهيو ته ڪدوڪش ڪري به ان جو استعمال ڪري سگهندا آهيو. ان کي چڱي طرح مڪس ڪنداسين ۽ تيز باهه تي ان کي اسان سجائينداسين هاڻي. جيئن جيئن کنڊ ڳرندي، انبڙين جو پاڻي نڪرندو ته اهو پهريون اسٽارٽنگ ۾ ائين لڳندو جام پاڻي پاڻي آهي پر جيئن جيئن اسان انهن کي رڌينداسين ته تيئن چاشني جيڪا آهي گهاٽي ٿيندي ويندي ۽ انبڙيون جيڪي آهن پڪجنديون وينديون. جيئن جيئن انهن کي بوائل ڪنداسين اسان ڏسو انبڙين جو ڪلر جيڪو آهي بدلجندو ويندو، ٽرانسپرنٽ ٿينديون وينديون ڏسو هن طرح. اڃا سڀ نه ٿيون آهن، ڪجهه ڪجهه ٿيون آهن ته جيئن جيئن انهن کي اسان رڌينداسين تيئن تيئن اهي پڪجنديون وينديون اور ٽرانسپرنٽ انبڙيون ٿينديون وينديون. ان ۾ گڏ اسان وجهنداسين ڊرائي فروٽ، ڪاجو، بادام، ڪشمش. ڪوانٽٽي اور ڊرائي فروٽ جي چوائس جيڪا آهي توهان پنهنجي حساب سان گهٽ وڌ ڪري سگهندا آهيو. اور هن ۾ هڪ ٻي به شيء پوندي آهي خسخس. لڳ ڀڳ ٻه وڏا چمچا خسخس وجهنداسين. توهان چاهيو ته خسخس اسڪپ ڪري سگهندا آهيو. پر ان سان ڪافي بڙيا لڳندو آهي مربو. چڱي طرح مڪس ڪنداسين اور ان کي سجائينداس. اور ياد رهي باهه کي گهٽائڻو نه آهي، تيز باهه تي ئي ان کي ٺاهڻو آهي. ڏسو هاڻي انبڙين جو ڪلر جيڪو آهي چڱو بدلجي ويو آهي پر اڃا چاشني جيڪا آهي گهاٽي نه ٿي آهي ته اڃا ان کي اسان بوائل ڪنداسين. هڪ تار کان گهٽ جي چاشني ٺاهڻي آهي ته جيئن چاشني گهاٽي ٿيندي ويندي توهان هٿ سان چيڪ ڪندؤ ته توهان کي اهو چپچپو لڳندو. هڪ تار جي چاشني ٿيندي آهي ان کان ٿورو سو گهٽ اسان کي ان کي بوائل ڪرڻو آهي اور ڌيان رهي چاشني کي گهڻو به بوائل نه ڪرڻو آهي نه ته جيڪو اسان جو مربو ٺهندو ڪافي پڪو پڪو ٺهندو آهي. ڏسو اسان جو مربو لڳ ڀڳ هاڻي ريڊي ٿي ويو آهي پر اڃا چاشني جيڪا آهي پاڻي پاڻي آهي جيئن اسان ان کي رکنداسين هاڻي اهو مان رات جو بوائل ڪيو آهي ته صبح تائين اها چاشني جيڪا آهي گهاٽي ٿي ويندي پهريون ائين لڳندو اسان کي گهاٽي نه آهي پر جيئن جيئن رکنداسين اسان هن کي ڏسو صبح تائين اها چاشني جيڪا آهي گهاٽي ٿي وئي آهي. اهو اسان جو مربو تيار ٿي ويو آهي. ڏسو رات جو جيڏي مهل مان هن کي بوائل ڪري رکيو ته اهو شڊو هو پر صبح جو اهو گهاٽو ٿي ويو آهي چاشني جيڪا آهي ٿڪ ٿي وئي آهي ته اها ڪنسسٽنسي جيڪا آهي برابر آهي. هتي مان ڪشميري ڳاڙهن مرچن جو استعمال ڪيو هو ان جي ڪري ڪلر ڏسو هن طرح آيو آهي. پر توهان وٽ اگر نارمل مرچ آهن ته توهان پوء نارمل مرچ وجهي ڪري هلڪو سو اورينج ڪلر وجهو پر ڪشميري ڳاڙهن مرچن ۾ وري توهان کي ڪلر جي ضرورت نه پوندي. اهو اسان جو مربو جيڪو آهي انب جو مربو تيار ٿي ويو آهي جيڪو ڏاڍو ٽيسٽي آهي ڊليشس آهي ۽ چٽپٽو به آهي ته هڪ دفعو ضرور ٺاهيو ۽ مون کي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌايو ته توهان کي منهنجو ويڊيو ڪيئن لڳو. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو. انسٽاگرام اور فيسبوڪ تي مون کي ضرور فالو ڪجو اور منهنجي نئين اچڻ واري ويڊيوز کي ڏسڻ لاء بيل آئيڪون ضرور ڪلڪ ڪجو. جئي جهوليلال.